اتنی زیادہ مٹھی، اتنی زیادہ مٹھی۔ اس وقت کی نو عاشقانہ حال کیا جی ہونے؟ عاشقانہ حال موت ہمیشہ میرے چ ہونی ہونی۔ میرے چ ہونی، اس نی بازارے چ ہوسی۔ اے اے اے، اللہ خیر، اللہ خیر۔ اللہ خیر ہی کرے۔ میں دبا ہن گرا۔ ہیلو جی۔ آ پورن گئے نے۔ کال بند کر۔ ہیلو۔ کال بند کر۔ بس لما جی، لما پاؤ، لما پاؤ۔ اے تکو جی، اے ککی گیا ہے پانیاں نے اندر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ پھر حاضر ہوئے جی ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں موٹر سائیکل تے باہر آئی گئے ہاں، کیونکہ اج جانا بڑے دور ہے۔ تے جھڑ وی اپر چڑھے وے، موسم بہت ہی خراب ہے، اس وجہ سوں تکی سکنے ہو تساں اک تے دو، دو جرسیاں لائی تے میں باہر نکلی ہاں۔ ویسے روز ہی دو ہی ہونیاں، تے اج وی دو ہی لائی تے آیا۔ زیادہ اساں لگنیاں نہیں، ذرا پھر بندہ موٹا ہوئی جانا تے بازو اگے پچھے ہلنے نہیں ہے۔ تے اس موسم وچ بندہ چھ وی لے نا، او وی گھٹ ہی آ۔ پتہ ایسا لگنا ہے کہ اتھا پئی رہی ہے برف، تے برف کونی پئی ہے، تے باقی کسر برفو والی رہی کونی ہے۔ تے باقی ہن جلنے آں جی، ایڈا وی دور کون جانا، موٹر سائیکل بہنے آں۔ تے ہن تکو ہے اساں ٹور کیڑی سائیڈ ہونا۔ گرائیں چوں باہر نکلو تے پہلا جا بازار اچھنا جی، او ہے سملوٹھا موڑ بازار۔ اس ویلے اساں پہنچی آئے جی سملوٹھا موڑ۔ اس وقت تساں تکی سکنے ہو دکاناں شکاناں کھلیاں ہوئیاں۔ حافظ جی سپر سٹور تے اے پیا یار سمانی سپر سٹور۔ اج کل اتھے اساں کی پکوڑے، سموسے، برگر، ہر طرح نی چیزاں اتھے ملی سکنیاں۔ باقی سارے اتھے واٹس ایپ پر بیٹھے ہوئے۔ کیا حال ہے؟ اے باقی عوام بیٹھی ہوئی ہے جی، سواریاں نا انتظار کری رہے۔ سارے اے پاپا جا رہے ہیں شاپنگ کرنے واسطے۔ یہ موٹر سائیکل چلائی رہے ہیں، تے سردی آخنی یہ وار نے، اور کوئی وار نہیں ہے۔ جے کچھ کرنا نے کری کنو ہے۔ باقی اساں تکو ہے، اتھے ٹراشا بھی ماریا جائی رہیا، لیول کیتا جائی رہیا جنازہ گاہ واسطے۔ باقی او عوام بیٹھی ہے جی، سچانی ہے۔ تے او اگے گڈی جائی رہی۔ سفر ساڑا جاری ہے جی اگے ڈڈیال آلی سائیڈ۔ تے سردی کافی لگی تے میں وی آنا اتھوں واپس مڑی جانا۔ ہن ذرا منہ اگے سدھا کیتا ہے، پچھے ہن تک دل نہیں کرنا۔ تے ہور اساں جتھے جانا نا، اتھے جائی تے اساں بریک مارنی ہے، ہور کدے جائی تے بریک مارنی وی نہیں اساں۔ پہلے بازاراں توں بعد اساں یا دوآ بازار لگنا جی، او ہے تروٹا بازار۔ اے ہن راستے اساں جائی رہے ہاں، پر سارا سفر جیڑا ہے جی، او ڈڈیال آلی سائیڈ ہے۔ اج بارش نا موسم سی ہے، عوام اس طرح نی کونی ہے، گھٹ ہی ہے، پر عوام درا در اگلا ڈڈیال آلی سائیڈ جائی رہی ہے۔ اساں وی ادھر جائی رہے ہاں۔ میں کسا بیا سی موٹر سائیکل ویڈیو شیڈیو نہ بنایا کوئی، اتھا بال سنے خراب ہوئی جانے۔ اے ہن تساں ہی بائی سکنے ہو، بال ذرا خراب ہی ہوسن، ٹھیک ہے، ہن نہیں گئے، اس طرح خراب ہی جاسن۔ باقی ہن اساں شہرا نی طرف جائی رہے ہاں۔ تے موسم آخنا اگے نہ جاؤ، پچھا مڑی جاؤ، پر اساں اگے تو اگے ہی جائی رہے ہاں۔ اساں وی نسنے نسنے، بھاگنے بھاگنے اس ویلے پہنچی ہیں جی زمان چوک نے ایریے وچ، اور جس جگہ اساں بہنے ہونے ہاں نا، بالکل اساں اس نے کول پہنچی آئے ہاں۔ او اساں تکی سکنے ہاں جی سارا ٹھیا۔ اے تکو جی کون آیا؟ اے تکو جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیا ہویا؟ اے کیا طریقہ آ؟ اے تکو جی، چوراں ہی چور پوڑن گئے نے۔ ہیلو نا۔ ہیلو۔ ککی پہلوان پچھے۔ ہاں بھائی، کیا ہے؟ پانڈا پے گیا، پانڈا پے گیا۔ چھڈ دیس، چھڈ دیس۔ کچھ نہ آکھیاس۔ جی؟ کچھ نہ آکھیاس، چھڈ دیس۔ آخر پر چھوڑی اوڑس، دل چھوڑی اوڑس، چھوڑی اوڑس۔ نہ۔ بزی ہے اس ویلے کالا پر۔ کالا بزی آ۔ ہاں، ہاں۔ چھڈ دیو اس جی، چھڈ دیو اس جی۔ کیا زیادتیاں کیتیاں نے اج؟ اللہ خیر کرے۔ کیا ہے تکو اشارے کرنے نے۔ اشاریاں زبان سمجھا کرو نا۔ اشارے زبان بزی ہے۔ اور سردی زیادہ تو نہیں پینی پئی؟ سردی زیادہ ہے پاپا۔ کدھر جلنا پھر؟ اللہ نی مرضی کرو۔ کیاں؟ کیا ہویا؟ 35,000 روپیہ دے دیا۔ پھر تو خوشی والی گل ہے نا جی۔ ہاں، خوشی والی گل ہے۔ 35,000 لائے۔ دتا۔ کیاں 35,000 لایا نے؟ فون خراب ہوئی گیا سا۔ فون خراب ہوئی گیا سی تے جس او جڑا شادی مہنگی پئی سی اساں کی۔ میکی اے باؤ، جی، جی۔ 35,000 لائی آئے ہو۔ ہائے، ہائے، ہائے۔ تے اسا فون ہن ذرا ٹھیک ہے نا ہن؟ ہائے، ہائے، میں نا ڈنڈے تے کتنے فون پیسے صحیح ہونا؟ اے 80 تے 35۔ ہن کتنے ہوئی گیا فون؟ اے 80 تے 35 کتنے ہونے؟ 1 لاکھ 15؟ 1 لاکھ 15 ہزار نا تساں ہی پیا رہا۔ ہاں، فون نی قیمت کتنی ہوئی گی؟ فون گھٹ ہوئی گی نا۔ 60 ہزار دا ہوسی سو۔ ہاں، تقریباً۔ ظاہر ہے 35,000 لایا تو 60 ہزار بنی گیا۔ واہ جی واہ۔ ہن دو دو فون ہوئی گئے، مبارکاں، مبارکاں، مبارک نے۔ ترے فون۔ تے پھر وی رونے۔ پھر بھی رونا ہے۔ کیا کراں؟ رونا پینا نا۔ تائیں تو برکت نہیں پینی تھی۔ یہ گل ہے۔ کوئی دعا شعا کھوائی نے کونی؟ دعا ماسے پاپا ادریس آئے سے۔ اچھا۔ ہاں، او انہاں تعزیت کیتی، اللہ نی مرضی آہی نے۔ اچھا۔ انہاں کو سویلا انہاں کی گپ ہوئی نا، تو انہاں کول کنٹرول نہیں ہویا، انہاں آیا عثمان صاحب نو نقصان ہویا تو ڈائریکٹ پہنچے۔ ٹھیک ہے۔ انہاں ایویں جاگنے نہیں ہونے۔ ہاں۔ تاں سویلا سویلا جاگی پہنچی آئے۔ سویلا سویلا کیا ٹائم سی سویلے نا؟ سویلے نا تقریباً 2:45 نا۔ 2:45۔ انہاں سویل ہے نا۔ 2:45 ٹائم سی سویلے۔ انہاں نے سویل ہے نا۔ انہاں سویل سی۔ انہاں نے سویل ہے۔ باقی اساں تک تساں مبارک ہویا۔ اساں تعزیت نقصان، تعزیت کرو، اللہ نی مرضی۔ تعزیت پہلے ہوئی گئی سی، اس ویلے فون ادریس صاحب کری ہوڑی۔ تاں ہن ٹھیک ہویا فون۔ ہاں، ادریس صاحب مبارک نے۔ ہاں، خیر مبارک۔ تے ماسٹر شیف کول ہی ہے نا؟ نہ، کول ہی تھا۔ او پہلے جرمانہ ہوئی گیا۔ لو جی، سردی نا موسم ہے، سردی نے موسم وچ چاہ نہ ہوئے تے اے کس طرح ہوئی سکنا؟ چاچا ساڑے چاہ گھنی آئے۔ چاچا، کیا حال ہے؟ اللہ نا کرم، شکر اللہ۔ کیسی گئی ہے چاہ اج؟ سوہنی۔ بکی ہے؟ جی ہاں۔ کتنا دودھ لگا اج؟ دودھ لگی گیا کوئی 15، 20 کلو۔ 15، 20 کلو۔ سردی نے موسم وچ زیادہ لگنا ہوسی نا؟ نہ، اتنا ہی لگنا۔ اتنا ہی لگنا۔ اتنا ہی لگنا۔ صحیح ہو گیا جی۔ چاہ وی گرما گرم آئی ہوئی ہے، تے اسی ہن پی گھننے آں، زیادہ ٹھڈی ہوئی جانا، مزہ نہیں کرنی چاہ پھر۔ چاہ کی ہن ظاہر اساں ٹیسٹ وی کرنا ہے، اساں چاہ تک ملائی شلائی جمی ہے۔ پورا جیہا سسٹم ہے نا اس چاہ نا، اے منجیاں تے گائیاں نے دودھ آنی ہے، بکری نا دودھ وی مطلب مکس ہویا ہوا ہے۔ آہا ہا، اتنی زیادہ مٹھی، اتنی زیادہ مٹھی۔ ذرا چاہ تے مٹھی ہوسی نا، اساں شکر تے ہے کونی جی اساں پھیکی چاہ پیساں۔ تے ماشاءاللہ بہت ہی اچھا ٹیسٹ ہے۔ ظاہر ہے اسی اس پتی گھٹ تے دودھ اساں زیادہ پویا، صحیح کڑی ہوئی ہے۔ تے باقی او اساں تکی نا عاشقاں نے حال کیا جی ہونے۔ عاشقاں نے آنے موت ہمیشہ میرے چ ہونی ہونی۔ میرے چ ہونی، اس نی بازارے چ ہوسی۔ اے پلوٹا کتے لڑکی جاسی۔ اے پلوٹا جی لڑکسی، ادھر دیکھو۔ او دیکھو۔ ہیلو جہانگیر صاحب۔ ہیلو ڈارلنگ۔ ہاں۔ ہائے ڈارلنگ۔ اچھا، باہر جانا ہے نا؟ ہاں، ڈارلنگ، بچی، بچی۔ کم کرنا ہے نا؟ ہاں، بالکل۔ تے ہن، اللہ خیر، اللہ خیر۔ گل بند کر۔ اوئے، گلاس نہ لانے۔ گل بند کر۔ پھر بھی نہیں بند ہوئی۔ پھر بھی نہیں بند کیتی، تابعدار ہاں۔ ہن بٹا چاہیے مارو بس۔ او آئی جاؤ واپس۔ اچھا نا۔ بکلین منگوا۔ او غلطی وی بکلین ہے دیکھی۔ نہ، نہ، رسے پائی تے مالک کھڑنا پیسی نال ہن۔ آئے مالے ویڈیو اتھے ہی ہے، کوئی جلنے نہیں اجے۔ یہ گل ہے، کال نہیں مکنی۔ ہیلو ڈارلنگ۔ اللہ خیر ہی کرے۔ میں ادھر باہن گرا۔ ہیلو جی۔ کدھر؟ آ پورن گئے نے۔ کال بند کر۔ ہیلو۔ کال بند کر۔ اے کھسی کے نہ ہے نا۔ شریک لوگ نہیں کھڑتے۔ کال بند کر۔ ہن کال گل بھی نہیں کرنے نے۔ اے ہن ایاں ایسی ہے۔ ایاں مار میں خودکشی کری جیسا کال نہ بند کر۔ اے ٹینکی یاد ہے۔ اے ٹینکی ہے۔ اے دا۔ چھڑکی جاؤں گے۔ او قسمیں چھڑکی جاؤں۔ بس لما جی۔ لما پاؤ، لما پاؤ۔ اے تکو جی۔ اے ککی گیا ہے پانی نے اندر۔ بچائی کیندا۔ نہیں کٹنے والے۔ نہیں کٹنا دوستا۔ کشرا اللہ ہن تو چھوڑی نہیں ہے۔ کال کٹ۔ بائے بائے۔ بائے بائے۔ کٹی ہوئی جی۔ اے کال کٹن گئی، ہن تاں مبارکاں بنیاں۔ اے جی اللہ اللہ کری تے کال کٹوائی آ۔ عاشقاں نی۔ گلاس ماری تے۔ اگر ٹینکی ٹھین گئے سن، آنے سن میں نہ کال کٹاں۔ ٹینکی چھال ماری تے کال نہ کٹاں۔ ہاں، کال نہ کٹاں۔ ہاں، جے درد ہے۔ اے لگا۔ نہ، نہ، دھکا لگا سی۔ بڑا ڈاڈا لگا۔ اتنا بڑا اللہ نے اے تنگ رکھی تے۔ صحیح ہو گیا۔ نہیں، اے باؤ، کیڑی چھڑدا اس نے کال کٹی ہے۔ لگا پسلی کی نہیں تھا، جخنی چاہیے۔ پسلی۔ پسلیاں یہ ہڈیاں وچ لگی ہے۔ شوپ، شوپ۔ شوپ۔ شوپ، شوپ۔ کس طرح شوپ؟ ککڑا نا۔ ککڑی نا۔ ککڑی نا، آئس ککڑی نا۔ وہ بیچارہ اس طرح ستا ہوا تھا، بجائے سیل ہوا تھا۔ چلو جی، اگے ہو۔ سوپ پلاؤ نا، اچھا ہونا۔ نہیں، پویں سوپ نہ پلائے، اور بھی پلائی۔ چلو جناب، سوپ پلاسا جہانگیر صاحب۔ گلاس تساں مارو تو سوپ ہے پلان۔ اساں سادہ کرنے ہیں۔ اچھا، اسپتال نہیں گئے۔ اساں سادہ کرنے ہیں۔ سوپ میں پہلا سا۔ ایک کوٹ لا، نہ سکیا گلاس پیچھے میں۔ آڈینس تک نہیں بھی۔ میں تے کی کھواتا، جوس پیاتا، ہاں۔ لیگ پیس کھواتا۔ ہاں، لیگ پیس اپنا۔ لیگ پیس۔ اپنا ہی۔ اپنا دوستا تو میں کھا لیا۔ نہ مارے۔ ہڈی ہے۔ مارے پیس تو نہیں دینا۔ ہڈی ہے دوستا۔ میں لازمی رکھی۔ باقی آ تک موٹر سائیکل آئی گیا جی، اساں ہن موٹر سائیکل بہن گئے ہاں۔ تاں عثمان اعظم ہوراں کی اساں جلیا جی، اساں ہن جلے آں کہ زمان چوک والی سائیڈ۔ موسم کافی ٹھنڈا ہے، عثمان صاحب آنے تساں ٹکے شکے کھولنے آں، کوئی بوٹیاں شوٹیاں کھولنے آں۔ تے ظاہر ہن رات شات ہی ہونی، میں کوئی کھانے شانے بندہ بندوبست کیا کری تے واڑی۔ جلے جی ڈڈیال۔ سا تکو ہن عوام وی جائی رہی ہے گھراں وچ، لائٹاں بل تے جائی رہی ہے، ظاہر نیرا ہے نا۔ نیرے وی کوئی دسنا نہیں ہے۔ واہ جی واہ، باقی تساں بازار نا ماحول تکو جی، ماشاءاللہ کافی رش ہے۔ باقی تو ہن عوام اتھا مفلیاں شلیاں کھائی رہی ہے، پستہ شستہ کھائی رہی ہے۔ اے تساں تکی سکنے ہو مفلی نی دکان، پاپے نی۔ پاپے ایک باری گھڑیا ہے۔ اے تساں کیا کی آندا ہے؟ ماسٹر شیف۔ ماسٹر شیف ہے دانے جی عثمان صاحب۔ اگے جان دیو۔ اگے جان دیو۔ اگے جان دیو۔ مالے آئی کوئی خشک میوے کھوالسو اساں کی۔ سجا کھبا؟ سجا، سجا۔ کھبا پھر جلو نا۔ نہ، سجا پہلے جلساں۔ اچھا، پہلے سجا پھر کھبا۔ باقی آ لکڑیاں تساں تکی سکنے ہو جی۔ پاپا جلے ہی رہے۔ اے مالے ہن جائی گھر اگ بالسن انہاں لکڑیاں نی۔ تائیں گرم ہوسن نا۔ ہاں۔ اللہ خیر۔ اے تاں ساڑے کیا جائی رہیا جی رکشہ، رکشے نے نیچے لکھیا جی۔ اکھ نیویں رکھ۔ اکھ نیویں رکھ۔ جس طرح رکھوایا ہونا اکھ نیویں رکھ، اتھا ویسے بھی نیویں رکھنی پینی ہے۔ بالکل، اچی نہیں رکھنی پینی ہے۔ یہ گل ہے۔ باقی اس ویلے اساں پہنچی آئے ہیں جی ڈڈیال شہر۔ شہر۔ اجے کوئی اساں کی کھانے پینے آلی دکان نظر کونی آئی ہے۔ پہلے حمزہ فون سٹی جلنے ہاں۔ حمزہ فون سٹی جانا جی، اتھا اساں فون اپنا حمزہ فون سٹی۔ ٹھیک کرانا جا، اساں ٹھیک کرایا سی سویلا، اسی مڑی ٹھیک کرانا ہے۔ تے پاپے ہوراں اتھا فون دتا سی عثمان صاحب نا ٹھیک کرانے واسطے۔ اسی ہن اسی سیٹنگ کراسن ہے۔ استاد جی، لائٹاں نی ضرورت ہے؟ لائٹاں بے شمار ہی ہیں۔ لائٹاں دیاں لگسن اتھا جی۔ واہ، ہن اساں فوناں نا کم کرانے آں تے جی عثمان صاحب اندروں ہوئی تے باہر آئی گئے، جس طرح نہیں بندہ ہسپتال ہوئی تے باہر شاہ، اس بندہ پچھنا کیا حال ہے؟ اس ویلے جیہڑے حالات ہونے نا، عثمان صاحب نے اوہے حالات ہے۔ 35,000 نے حالات ہے۔ 35,000 نے پہلے جو رونے تے ہی ہو۔ مبارکاں ہون، مبارکاں ہون، تو بیکار فون ٹھیک ہوئی گیا۔ ہاں، ہاں، یہ گل ہے۔ اور سناؤ؟ اے ہن پیسے پورے ہوسن تاں خوش ہوسن۔ ذرا پیسے اتھے پورے کراساں تے دعا شعا بھی ہوسی تاں پیسے پورے ہوسن۔ نہ، نہ، بھیناں بھرا ویڈیو تکسن، کوئی مال پانی تاں ہوسی۔ ذرا میں بھی ویڈیو لاساں، اور بھی لاساں۔ پر اسی ویڈیو بنے جو ہے بھی تاں عوام تکسی نا۔ ہاں، ہاں، ظاہر ہے۔ تاں کتھا جلنا ہونا؟ ہن تکنے کدھرے گھر جلنا۔ نہ، نہ۔ کون کم ہے؟ چوبے اندر ہی وچار کھا لیو۔ چوبا۔ تساں کھا لو، اچھا جی۔ چوبیا مشہور ہے صحیح۔ ہاں۔ ٹکر کڑا نہیں مارنی۔ ٹکر کڑا بھی نہیں مارنی ہے، تو باقی ہن عثمان صاحب اساں جلی رہے جی، ڈڈیال جلی رہے جی، عثمان صاحب ذرا ڈڈیال ہی جاسن۔ پچھے تے اساں کھڑنے نے، بیرے شرے اساں کھڑنے نے، بڑیاں جگہاں کھڑنے نے۔ ہن باقی اساں جلے نے جی کمران ہوٹل پر۔ کیا کہنا؟ اتھا کھواسن اساں پچھے شچھے۔ کمران پر نہیں کھڑنے، سلمان پر ضرور کھڑنے۔ چلو سلمان والے بڑے چلے، چلو پر جلو نہ پے اساں، دھکا تاں مارو نہ سہی۔ جی، اے گوڑی جائی رہی نے، گوڑی نمبر 1۔ گوڑی نمبر 1۔ جلدی جلدی اچھو، ڈڈیال شہر چوں نکلی گئے، لبھن نہیں گیا۔ ہاں، گوڑی نمبر 1۔ چنگی بھلی آئی سی، لائٹاں تکو۔ گوڑی نمبر 1 ہے یہ، گوڑی نمبر 1۔ ہاں جی۔ ہاں جی۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں پہنچی ہیں جی ڈڈیال سٹی تے۔ اتھا اساں آئے ہاں، تکو تکو نیرا پینے والا، ادھا تاں پئی گیا تے ادھا رہنا، تے باقی او تساں تکنے سو نظر آئی رہے سن بگلے۔ بگلے اس ویلے اپنے گھراں وچ جیڑے تے اساں ڈڈیال سٹی آئی گیا، تے باقی اس ویلے جس جگہ اساں آئے ہاں جی، او ہے جی فروٹ چاٹ نی شاپ، جس نا ناں ہے جی فروٹ چاٹ شاپ ڈڈیال۔ اتھوں اساں اندر جاساں تے عثمان صاحب تے دوسرے پاپے ساڑے اندر نسی گئے، انہاں اے وی نہیں آیا کہ ماڑا انتظار کراں تے اندر جلنا ہے۔ شاید اندر نسی گئے، انہاں کی بھوک مالے زیادہ لگی سی ہے۔ پچھیاں بغیر، بایاں بغیر اندر پہنچی آئے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، صحیح کوئی تکیا لگنا ہے مکی۔ واہ، ایسا تکو جی، باہر اذاناں ہونیاں وے تے اندر انہاں گانے لائے ہوئے۔ اے حال آئی گیا اتھے ہن۔ چاٹ شاٹ آئی گیا ہے۔ اے کئی چاٹ ہے جی؟ اے سر ملائی والی چاٹ، سپیشل چاٹ ہے۔ اے ملائی والی چاٹ ہے۔ ادھر کرو جی۔ تے باقی ادھر تکو جی، میں ایسا کیا منگوایا ہی نا۔ اللہ خیر ہی کرے، آپو اے کھانے نے چاٹاں۔ تے میکی آ رکھ دینے پینے۔ اللہ خیر ہی کرے جی۔ انہاں کی اللہ پچھسی ہے، اے بھیڑی پینے۔ اے چاٹاں بھیڑی پینے۔ او کیا کرنے ہو؟ چاٹاں بھیڑی پے ہو ہے۔